ئۇيغۇر خەلقىنىڭ پەخىرلىك يازغۇچىسى زوردۇن سابىرنىڭ شىنجاڭ ياشلار ئۆسمۈرلەر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئانا يۇرت ناملىق رومانى. بۇ رومان بېلىققۇت شىركىتىدە ئاۋازغا ئېلىنىپ، بېلىققۇت تورىدا ئاڭلىتىلدى. ئابدۇلمۇتائالى كامالى بۇ خەلقنى غەم-قايغۇدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن نېمىلەرنى قىلدى؟ خەلپىتىم ئۆزىگە سوئال قويدى. ئۇ ئۆزىنىڭ ھاياتىنى ئەسلەپ ئۆتتى. ئۇ قورغاس مازار يېزىسىدا تۇغۇلدى. 1881-يىلى كۆچ-كۆچتە دادىلىرى بىلەن يەتتىسۇغا كۆچۈپ، ياركەنتكە ئورۇنلاشتى. شائىر موللا ئېلى ھاجى، مەشھۇر ئىشان ۋە شائىر نىزامىدىن ئاخۇنۇمدا ئوقۇدى. بۇ شائىر ئۇستازلاردىن شېئىر يېزىشنىمۇ ئۆگىنىپ، شېئىر خەلقنىڭ كۆز يېشىكەن دېگەن ئۇقۇمغا ئىگە بولۇپ، بىچارە كۆچمەنلەرنىڭ ئۆز يۇرتلىرىنى سېغىنىپ تۆككەن ياشلىرىنى بالىلىق ھېسسىيات بىلەن شېئىر قىلىپ يازدى. ئۇنىڭ قوشاقلىرى ناخشىغا ئايلاندى. ئۇ راسا بىلىمگە تەشنا بولۇپ ئۆگەنگەن دىنىي بىلىملىرى ئۆزىگە ئاز تۇيۇلۇشقا باشلىغان مەزگىلدە، يەركەنتكە ئابدۇراخمان داموللام دېگەن تاتار ئالىم كېلىپ مەكتەپ ئاچتى. ئۇ زات مۇتائالى كامالىغا، «بالام، سەن ئۇسۇلى جەدىدچە ئوقۇغىن. ئىلىم-پەن خەلقىڭنى ئويغىتىدۇ» دېۋىدى. ياش مۇتائالى خەلقنى ئويغىتىشقا ئۆزىنى بېغىشلاپ، ئۆز-ئۆزىگە قەسەم بەردى. ئۇ بىر قانچە يىل ئوقۇپ، 1895-يىلى ئانا يۇرتى غۇلجا شەھىرىگە قايتىپ كېلىپ، ئەلا باي مەسچىتىگە چۈشۈپ، 40تەك بالىنى يىغىپ ئوقۇتتى ۋە يۇرت چوڭلىرىنى يىغىپ، بالىلاردىن ئىملا، تۆت ئەمەل، جۇغراپىيىدىن بەش قىتئە، دۆلەتلەر، دۆلەت مەركەزلىرى ۋە تاغ-دەريالاردىن ئىمتىھان ئالدى. بۇرۇندىلا دىنىي تەربىيە ئېلىپ كەلگەن بالىلارنىڭ پەننىي بىلىمدىن تېزلا ساۋاتلىق بولغىنىنى كۆرگەن يۇرت چوڭلىرى خۇشال بولۇشتى. ئابدۇقادىر ئاقساقال دېگەن زات باشلامچى بولۇپ، تۆتكۆۋرۈك دېگەن يەردە مەكتەپ ئېچىپ بەردى. مەكتەپتە تۆت سىنىپ، تۆت مۇئەللىم، بىر مۇدىر بولدى. بۇ مەكتەپنىڭ نامى خەلپىتىمنىڭ نامى بىلەن تائالىيە مەكتىپى دەپ ئاتاشتى. ياش مۇتائالى ئۆزىنىڭ پۈتۈن دىققىتىنى، كۈچىنى شۇ مەكتەپكە بېغىشلىدى. بالىلار يىلدىن-يىلغا كۆپىيىپ، مەكتەپ پۈتتۈرگەن بالىلار يېزىلاردا پەننىي مەكتەپ ئېچىپ، ئىلى رايونىدا پەننىي مەكتەپ ئېچىش، پەنگە يۈرۈش قىلىش دولقۇنى پەيدا بولدى. بۇ چاغلار خەلپىتىمنىڭ ئۆزىنى بەختلىك ھېسابلىغان چاغلىرى ئىدى. 1910-يىلغا كەلگەندە، تاتارلار كەشپۇل ئەسرار داموللىنىڭ تەشەببۇسى بىلەن نوغاي مەكتىپى ۋە قىرائەتخانا ئاچتى. 1910-يىلى ئابدۇقادىر ئاقساقال ۋاپات بولۇپ، ئورنىغا نۇراخۇن ئاقساقال ئولتۇردى. بۇ كىشى ئىلغار ھۆكۈمدار ئىدى. 1915-يىلى مۇسابايېۋلارنىڭ خىراجىتى بىلەن چەت ئەلدە ئوقۇغان مەسئۇد ئەپەندى بىلەن ئابدۇراخمان ئەپەندى باشلىق بىر قانچىلا غۇلجىغا قايتىپ كەلدى. مەسئۇد ئەپەندى ئۆز ھويلىسىدا يېڭىچە دوختۇرخانا ئاچتى. مەھمۇد ئەپەندى شەھەرنىڭ توغرا كۆۋرۈك دېگەن يېرىدە مەكتەپ ئېچىپ، يېڭىچە تەنتەربىيەنى يولغا قويدى. ئۇلار ئەلا باي مەسچىتى يېنىدا يەنە دەرنەك، يەنى ئىلىم تەھسىل قىلىدىغان جاي قۇرۇپ، يېڭىچە ئىلىمدىن لېكسىيەلەرنى ئۇيۇشتۇردى. مۇتائالى خەلپەت بۇ چاغلاردا ئەڭ ئاكتىپ پائالىيەتچى بولۇپ، ئۆيدىمۇ تۈزۈكرەك تۇرمايدىغان بولۇپ قالغانىدى. لېكىن باھارنىڭ جۇدۇنى يازنىڭ مۆلدۈرى بولىدىكەن. شۇ چاغدا يېڭىدىن ئەلەم بولۇپ ئولتۇرغان ئىبراھىم ئىسىملىك، ساقىلى شالاڭ، سېرىق چىشلىق ئادەم ۋە دوتەي يامۇلىنىڭ خىزمەتچىسى ئادىل بەگ دېگەنلەر غۇلجىدا ھۆكۈمەتكە قارشى ھەرىكەت زورايماقتا دەپ ياڭزىنشىڭغا چاقۇ يوللىدى. نادانلىققا ئامراق شىنجاڭ ھۆكۈمرانى دەرھال بۇيرۇق چۈشۈرۈپ، ناھىيەلەر، يېزىلاردا ئەۋج ئېلىۋاتقان يېڭىچە مەكتەپلەر بىلەن مەدەنىيەت مايسىلىرىنى نابۇت قىلىشقا بۇيرۇق چۈشۈردى. تەشەببۇسچىلاردىن مەسئۇد، ئابدۇراخمان ئەپەندىلەرنى قولغا ئېلىپ، ئۈرۈمچىگە ئېلىپ كەتتى. مۇتائالىنى ئىبراھىم ئەلەم بۇرنىنىڭ نوخلىسى ئۆسۈپ قالدى، نوخلىسىنى ئالىمىز دېدى ۋە مۇئەللىم ئاۋۋال، مۇئەللىم سانى دەيدىغان تىل ۋە ھېساب دەرسلىكلىرىنى كۆيدۈرۈۋەتتى. جاھىل، مۇتەئەسسىپ موللىلار پۇرسەتچى چاقۇچىلار بىلەن بىرلىشىپ، ھەممىلا جايدا دىندىن ئازدۇرغۇچىلارنى تازىلاش كېرەك دەپ چۇقان كۆتۈردى. مۇتائالى خەلپەتنى ھەممە ئىشنىڭ باشلامچىسى دەپ ئەيىبلەپ، يوقىتىشنىڭ كويىغا چۈشتى. كونىلىق بىلەن يېڭىلىق ئوتتۇرىسىدا كۈرەش تازا ئەۋج ئالدى. 1929-يىلى رامىزان ئېيىدا ئادىل بەگ مەدرىسىدىن تەرەۋە ئوقۇپ قايتقاندا، بىرى ئۇنى ئېتىۋەتتى. بۇ ئىشنى ھۆكۈمەت ئابدۇراخمان شاھى داموللىلاردىن كۆرۈپ، ئۇلارنى مەشھۇر ناخشىچى ئىلاخۇن كۆككۆز، سۇلايمانلار بىلەن تۆمۈر قەپەسكە سېلىپ، ئەسكەرلەر ھەيدەپ ئۈرۈمچىگە ئېلىپ كەتتى. مۇتائالى خەلپەتنى يېڭىچە ئىلىمنى ياقلىغۇچى بايلار 1929-يىلى ھەرەمگە ھەج قىلىشقا يولغا سېلىپ قاچۇرۇۋەتتى. خەلپىتىم ھاجى بولۇپ قايتىپ كەلگەندە، شىنجاڭنىڭ سىياسىي ھاۋاسى ئۆزگەرگەن ئىدى. 1930-يىلى قۇمۇلدا ۋاڭ ئوردىسىنىڭ پەيجاڭى غوجانىياز باشچى بولۇپ، ھۆكۈمەتكە قارشى قوراللىق قوزغىلاڭ كۆتۈردى. ياڭ زېڭشىن ئوق يەپ ئۆلگەندىن كېيىن، تەختكە چىققان جىن شۇرېنمۇ غۇلىدى. ئۇنىڭ ئورنىغا چىققان شېڭ شىسەي ئالتە بۈيۈك سىياسەتنى يولغا قويۇپ، ئىلىم-پەننىڭ يېڭى باھارىنى يەنە پەيدا قىلدى. ھاجى مۇتائالى خەلپەتنىڭ ئۇ چاغلاردىكى خۇشاللىقىنى تىل بىلەن تەسۋىرلىمەك تەس. ئۇنىڭ قەلبى كەئبە سەيناسىدەك يورۇپ، كۆزى كۈندۈزى يۇلتۇز سانىغۇدەك روشەنلىشىپ كەتتى. ئۇ تائالىيە مەكتىپىنى كېڭەيتىپ قۇرۇشقا ئۆزىنىڭ مەكتەپ يېنىدىكى چوڭ قورۇ جايىنى تەقدىم قىلدى. ئوقۇغۇچىلارنىڭ سانىنى 800گە يەتكۈزۈپ، مەكتەپ ھۆكۈمەت ھېسابىغا ئۆتكۈچى بولغان ئارىلىقتا 50-60 نامرات بالىنىڭ يىللىق تەمىناتىنى ئۆز ئۈستىگە ئالدى. ئۆز ئۆيىدە قىزلار سىنىپى ئاچتى. ئۆزىنىڭ قىزلىرى ۋە باشقا قىزلارنى ئايالى زۆھرەخان ئابىستاي يېڭىچە ئىلىم-پەن ئۆگىنىشكە ئۇيۇشتۇردى. مانا ھازىرغىچە ئۇ ئۆز قولى، ئۆز خىراجىتى بىلەن قانچىلىغان بالىلارنى، بولۇپمۇ نامراتلارنىڭ بالىلىرىنى تەربىيەلەپ، جەمئىيەتكە ئاڭلىق ئىنسان قىلىپ تەقدىم قىلدى. ئۇنىڭ ھاياتى مائارىپ تەربىيەلەش، مەقسىتى خەلقنىڭ سۈپىتىنى ياخشىلاش، مىللىتىنىڭ ساپاسىنى ئۆستۈرۈش تۇرسا، ئابدۇمەر مىڭبېگىدەك ئېلىش، بۇلاش، ئېزىش، دۇنيا توپلاش، راھەت كۆرۈشنى ھاياتنىڭ مەقسىتى قىلىۋالغان ھايۋان سۈپەت بىر نەرسە ئۇنىڭغا سوۋغا تەقدىم قىلىشقا قانداق پېتىندى، ھە؟ غەزەپتىن ئۇنىڭ لەۋلىرى، ساقىلى تىنىمسىز تىترىدى. ئىككى كۈندىن بېرى ئۇنىڭ سۈزۈك قەلبىدە قارا بۇلۇت پەيدا بولۇۋالدى. بۇ ھايات يەنە يامىنىغا ئۆزگىرەمدۇ نېمە؟ ئابدۇمەرگە ئوخشاشلا شاپاشلاشلىرى بوران شەپىسى. ئەخلەتلەرنىڭ دەرەخ شاخلىرىغا قونۇۋېلىپ، ئۆزلىرىنى ئالتۇن تاجغا ئوخشىتىشى. ئاڭلاۋاتقىنىڭلار بىلقۇت تورىدىن ئاڭلىتىلىۋاتقان ئاۋازلىق ئەسەرلەر سەھىپىسى. ئەمما تاغ ھاياتى باشقىچە. بۇ يەرنىڭ شاماللىرى، سۇلىرى، ھەتتا گۈل-گىياھلىرىمۇ شوخ، جانلىق ۋە شېئىردەك ھېسسىياتلىق. بۇ يەردە ھەممىلا نەرسە كۈلۈۋاتقاندەك، ھەممىلا نەرسە خوجايىندەك، ھەممىلا نەرسە غەمسىزدەك. بۆك قارىغايلىقلار بىلەن قاپلانغان بەللەردىن كۆۋرەپ چۈشۈۋاتقان قار سۈيى يېڭىدىن يېتىلىۋاتقان ياشلاردەك قىن-قىنىغا پاتماي ئويناقلايدۇ. يامغۇردا تولا يۇيۇلغان توق يېشىل ياپراقلار مۇھەببەت سەۋدالىقىدىكى قىزلارنىڭ كۆزلىرىدەك نۇرلۇق. ھەممىلا يەردىن ئىپارە ئەنبەر پۇرىقى كېلىدۇ. بۇ يەرنىڭ قۇشلىرى سايرىمايدۇ، سۆزلەيدۇ. سەھەر تۇرۇپ تاغ قىرغاۋۇللىرىنىڭ دورە بولۇپ ئويناشلىرىنى كۆرسەڭ، ئۆزۈڭنى ئۇنتۇلغۇسىز بىر مەشرەپنىڭ ئىشتىراكچىسى ھېسابلايسەن. خورىزى ئوتتۇرىغا چۈشۈپ، يېشىل چىمەن ئۈستىدە قاناتلىرىنى كېرىپ، بويۇن جالالىرىنى كۆپتۈرۈپ، پىرقىراپ سايرىغىلى تۇرغاندا، ئۇنى چۆرىدەپ بويۇنلىرىنى سوزۇشۇپ، تەقەززالىق بىلەن تۇرۇشقان ئالا، سېرىق، كۆك مېكىيانلار خۇشاللىقتىن قاقاقلىشىپ سايرىشىدۇ. مەست خوراز مۇھەببەت سەۋدالىقىنى ھەرىكەت بىلەن ئىپادىلەيدۇ. تاغ جانىۋارلىرىمۇ مۇھەببەتكە تەشنا ئايغىرلاردەك ئۆرۈدەپ توۋلىشىدۇ. بۇقىلار مۇنبەت قارا تۇپراقنى مۈڭگۈزى بىلەن تۈرتۈپ دۈمبىسىگە تاشلايدۇ. بۆرىلەر قانجۇقلىرىنى چىللاپ ھۇۋلىشىدۇ. بورسۇقلار چىمەنلىكلەرنى تىلغاپ، نەسىل ئۈچۈن ئالدىرىشىدۇ. نۇرى يۇمشاق چىمەن ئۈستىدە ئوڭدا يېتىپ، تەبىئەت دۇنياسىدىن شېئىرىي ھېسسىياتقا باي مىسرالارنى ئىزدەشكە، تاغ سۈيىدەك تىنىمسىز يۈرەك تەلپۈنۈشىنى شېئىرغا ئوراپ، سېغىنىش ۋە ئازاب يالقۇنىدىن ئۆزىنى قاچۇرۇشقا ئۇرۇناتتى. لېكىن ياپيېشىل ياپراقلار، نازۇك گىياھلارنى سۆيۈشۈپ ئۇچۇپ يۈرگەن كېپىنەكلەر گۈلنى سالقىن تاغ شامىلىدەك سۆيۈپلا نېرى قېچىشاتتى. يۈرىكىنى چىمىلداتقان نازۇك ھېسسىياتلارمۇ مىسرا بولۇپ تىزىلماي، شۇ كېپەنەكلەرنى دوراپ قاچاتتى. شاماللارغا سىڭسۇن مېنىڭ ھېسسىياتلىرىم، تاغ سۈيىنىڭ شاۋقۇنىدەك پەريادلىرىم. بەختىم گويا كۆكنى كەزگەن قىران بۈركۈت، نەلەرگىدۇر يوشۇرۇنغان دىل شادلىقىم. ئاخىرقى مىسرا مۇھەببەتنىڭ ئازاب كۈچىنى ياخشى ئىپادىلىيەلمىدى. ئۇنىڭ قەلبىدىكى سېغىنىش قاتمۇقات تاغلارنىڭ نېرىسىدا، چەكسىز چۆللەرنىڭ ئۇ چېتىدە ياشلىق كۆزلىرى بىلەن تەلمۈرۈپ تۇرغان بىر نازۇك جان ئىگىسىنى ئازابتىن قۇتقۇزۇشقا يول تاپالماي قىينالغان ئىسيانكار يۈرەكنىڭ ئىلتىجاسى بۇ مىسرالارغا زادىلا سىغمايتتى. ئۇ بىردىنلا دۈكۈرلىگەن ئات تۇيىقىنىڭ ئاۋازىدىن چۆچۈپ ئورنىدىن تۇردى. بىرى يوغان ئاتنى ئۇنىڭ يېنىدىلا توختىتىپ، ئۇنى بېلىدىن تۇتۇپ لەككىدە كۆتۈرۈپ، ئاتنىڭ ئالدىغا ئالدى ۋە قاقاقلاپ كۈلۈپ، ئاتنى يۇقىرى قارىتىپ، ئۆكىرەڭ تاشلىتىپ چېپىپ كەتتى. نۇرى تىپىرلىدى. كېيىن ئۇنىڭغا قوشۇلۇپ قاقاقلاپ كۈلدى. ھەي، قىز بوپ قالغان بولساڭچۇ، بەللىرىڭنى قارا! ھەي، غېنىكا، مېنى ئوغلاق قىلىۋالدىڭغۇ! قىمىز بىلەن پاقلان، قىز بىلەن يوتقان! يېشى 40تىن ئاشقان، بەستلىك، بەدىنى تاشتەك چىڭ، ئاۋازى توم، قىلىقى قوپال بۇ ئادەم نۇرىنى ياخشى كۆرەتتى. نۇرى شەھەردە گېرمانچە بۇرۇت، يالغان چاچلىرىنى يۇلۇپ تاشلاپ، ئەنۋەر مۇسابايېۋنىڭكىدە جوبىڭ نازىرى بىلەن ئۇچراشقاندىن كېيىن، يوشۇرۇنۇپ يۈرۈشنى قورقۇنچاقلىق ئىكەن دەپ چۈشەنگەنىدى. لېنىن، ستالىن، ماۋزېدۇڭ، جۇ ئېنلەيلەر، چىن تەنچيۇ، ماۋزېمىنلارمۇ يوشۇرۇنماي ئاشكارا يۈرىدىكەنغۇ دەپ ئويلىغانىدى. ئۇ جوبىڭ بىلەن پاراڭلاشقاندىن كېيىن، ھېلىقى قەسەم ئىچىشكەن دوستلىرى بىلەن دەريا بويىدا ئۇچراشتى. ئۇلار مەسلىھەتلىشىپ، غۇلجا قىزلىرىنى ئاشكارا ئاياغ ئاستى قىلىپ يولدىن چىقىرىۋاتقان ئۇچقۇچىلاردىن بىر نەچچىسىنى ئۆلتۈرۈپ، ئۇلارنىڭ ھەيۋىسىنى يەرگە ئۇرۇشنى قارار قىلىشتى. ئۇچقۇچىلارنى سوۋېت مۇتەخەسسىسلىرى تەربىيەلەيتتى. ئۇلار 500-600 دوللار ئايلىق ئالاتتى. گىمنازىيە مۇئەللىملىرى ئاران 50-60 دوللار، باشلانغۇچ مەكتەپ مۇئەللىملىرى 30-40 دوللار ئەتراپىدا ئايلىق ئالاتتى. ئۇچقۇچىلار يېشىل سوكنىدىن ھەربىيچە كىيىم كىيىپ، يانلىرىغا قورال ئېسىپ، مەپىدە، ئاتلىق، ماشىنىدا يول يۈرۈپ، ئويۇن-تاماشا نەدە بولسا، شۇ يەردە پەيدا بولاتتى. ئۇلاردا پۇل جىق بولغاچقا، ھەر بىرى بىر نەچچىدىن رۇس، تاتار ۋە ئۇيغۇر قىزلىرىنى ئەگەشتۈرۈپ كۆڭۈل ئاچالايتتى. كىم ئۇلارغا كۆز ئالايتسا، تاياق يەيتتى. ئۇلارغا ئاشنا بولۇش قىزلار ئارىسىدا مودىغا ئايلانغانىدى. ئۇلار ھەر قېتىم گىمنازىيىگە بوفو، موفو ئۆگەتكىلى كەلگەندە، گىمنازىيىنىڭ قىزلار سىنىپىدىكى قىزلار ياسىنىپ، تارىنىپ، ئۇلارغا ئۆزىنى كۆز-كۆز قىلاتتى. باشقا مىللەت يىگىتلىرى چىشلىرىنى غۇچۇرلىتىش، مۇشتلىرىنى تۈگۈش بىلەنلا توختاپ قالاتتى. ئۇنى ئاز دەپ، ھەر بىر ئۇچقۇچىنىڭ بىر نەچچىدىن رۇس، تاتار، ئۇيغۇر، ئۆزبېك دوستلىرى بولاتتى. بۇ دوستلار ئۇلارغا قىز تونۇشتۇرۇش، ئۇلارنى مۇھاپىزەت قىلىشقا ئۆزلىرىنى بېغىشلىغان يالاقچىلار ئىدى. لېكىن مۇشۇ يالاقچىلارمۇ مودىغا ئايلاندى. بۇ ئىشلار ۋىجدانلىق غۇلجا يىگىتلىرىنىڭ غۇرۇرىغا تەگكەچكە، پات-پاتلا ئۇچقۇچىلار بىلەن مۇشتلىشىش بولۇپ تۇراتتى. لېكىن ھەر قېتىمدا غۇلجا يىگىتلىرى زىيان تارتاتتى. نۇرىلار 14 يىگىت دەريا بويىدا يەتتىدىن ئىككى گۇرۇپپا بولۇپ، ئۇچقۇچىلارنى قاتتىق ئۇرۇش، ھەتتا بىر نەچچىسىنى ئۆلتۈرۈۋېتىشنى قارار قىلىشتى. ئىككى ئات قېتىلغان بىر خادىققا ئۈچ ئۇچقۇچى بەش قىزنى سېلىپ شەھەر سىرتىغا، قويۇق ئورمانلىققا قاراپ قاقاقلاپ كۈلۈشۈپ مېڭىشتى. نۇرىلار ئۇلارنىڭ پېيىغا چۈشۈپ، خادىكلار بىلەن ماڭدى. ئۇچقۇچىلار ئايرودروم يولىدىكى قويۇق ئورمانلىققا كىرىپ كەتتى. نۇرىلار ئەتراپنى قورشىدى. ئاخىرى ئۇچقۇچىلار راسا چالا مەست بولۇپ، قىزلارنى قۇچاقلاپ سۆيگىلى تۇرغاندا بېسىپ كەلدى-دە، ئۇچقۇچىلارنى دەسسەپ، چەيلەپ، بىردەمدىلا خېمىر قىلىۋەتتى. قىزلارنىمۇ راسا ئۇردى. ئۇلار ئورمانلىقتىن چىقىشىغا ئۇچقۇچىلارنىڭ مۇھاپىزەتچىلىرى پەيدا بولدى-دە، ئېلىشىش باشلىنىپ كەتتى. ئۇيغۇر قازاق يىگىتلىرى بىلەن ئۇيغۇر تاتار يىگىتلىرى قان بولۇشۇپ مۇشتلاشتى. ئۇلارنىڭ باش-كۆزلىرى يېرىلىپ، كىيىملىرى تىت-تىت تىت بولۇپ تازا ھالسىرىغاندا، ھېلىقى مەلەق ياتقان ئۇچقۇچىلار دەلدەڭشىپ تاپانچىلىرىنى تەڭلىشىپ ئورماندىن چىقتى. تاڭ-تۇڭ قىلغان ئاۋاز بىلەن نۇرىلارنىڭ يېنىدىن پىژىلداپ ئوقلار ئۇچتى. بىر ئوق بىر يالاقچىنىڭ مۈرىسىگە تەگدى. نۇرىلار ئېرىقلارغا شۇڭغۇدى. تازا مۇشۇ چاغدا تاڭ-تۇڭ قىلغان مىلتىق ئاۋازى ئاڭلاندى. ئۇچقۇچىلارنىڭ ئىككىسى شۇئان يەر چىشلىدى. ئاتقۇچىلار ئىككى ئادەم ئىدى. بىرى يوغان گەۋدىلىك غېنى ئوغرى، يەنە بىرى ئۇنىڭ دوستى قارا بۇرۇت يىگىت ئەكبەر پالۋان ئىدى. نۇرى ۋە قېچىپ كېتەلمىگەن باتۇر، ئابدانباي ئۈچى غېنىلارغا مىنگىشىپ، پەنجىم يېزىسى تەرەپكە قاراپ قاچتى. ئۇلار پەنجىم غولىغا كەلگەندە، ھەر بىرى بىردىن ئاتقا مىنىشتى. توغرىسۇ يايلىقىدا، بۇ يايلاقنىڭ قارىغاي ساي جىلغىسىدا ئۈچ يىگىت غېنى بىلەن ئەكبەرنىڭ ئاغىنىلىرىنىڭكىدە ئون نەچچە كۈن مېھمان بولدى. مانا ھازىر ئۇلار ئۇلاستاينىڭ ئۈستىدىكى گۈزەل تاغ قوينىدا. يېيىشى گۆش، ئىچىشى قىمىز. ئۇلارنىڭ ئۇرغۇپ تۇرغان ياشلىق تۇيغۇسى ئۇلارنى ھايات لەززىتىگە تىنىمسىز ئۈندىمەكتە. نۇرى غېنى ئاكىسىغا مىنگىشىپ، قارىغايلار ئارىسىدىكى بىر كىگىز ئۆيگە كەلدى. نېرىدا تايلار قوشاغدالغان، بىر ئايال چاناچتىكى قىمىزنى نوغۇچ بىلەن ئېلەشتۈرمەكتە. بېشىغا تۆت بۇرجەك قارا بۆك كىيگەن كەكە ساقال بىر ئادەم بىر پاقلاننى مۇشتلاپ تېرىسىدىن ئاجراتماقتا. ئىككى ئىت ئۇنىڭغا تىكىلىپ ياتماقتا. ساماۋەر قاينىماقتا. نېرىدا قويلار ئوتلىماقتا. بىر قىز ئات چاپتۇرۇپ قارىغايلار ئاستىدا چىمەنلىكتە كۆڭۈللۈك ئوينىماقتا. بۇ خاتىرجەملىك بىلەن تولغان گۈزەل يايلاق مەنزىرىسى. نۇرى كۈلۈپ غېنى ئاكىسىغا قارىدى. يازنىڭ قالتىس گۈزەل ۋاقتى بۇ ھە، غېنى ئاكا. چىرايلىق قىزلارلا كەم، دېدى غېنى ھىجىيىپ. كىرىم بار، چىقىم يوق. قازاق خوتۇنلىرىغا ئىش-پەش تارتىپ باقتىڭمۇ؟ ئۇلار تازا نازلىق، بىراق. ئۇلار ئۆيگە كىردى. شىرداقلار سېلىنغان كىگىز ئۆينىڭ كەرگىنلىرىگە كەشتىلىك پەردىلەر تارتىلغان. داستىخانغا بوغۇرساق، كۆمبە، قايماق، قۇرۇتلار يېيىلغان. بىر ئادەم زوقى بىلەن دومبىرا چىرتىپ ئۆلەڭ ئېيتماقتا. يەنە بىرى ئالىقىنىغا بېشىنى قويۇپ سۇنايلىنىپ ياتماقتا. غېنىلار كىرگەندە ئۇلار مىدىرلاپمۇ قويمىدى. غېنى ياتقان ئەرنىڭ پۇتىغا بىرنى تەپتى. قوپ ھەي قازاق، ئۆيۈڭگە كىم كەلدى؟ مىدىرلاپمۇ قويمايسەنغۇ؟ غېنى ئوغرى. يەنىچۇ؟ ئۇدا ئوغرى چىخان. ئۇ دېگەن شىڭدوبەننىڭ ئورنىغا ئولتۇرىدىغان تۆرە ئاغا. شىڭدوبەننىڭ ئورنى سىرتقا تىيەما؟ ئولتۇرۇڭلار، ئەي كەمپىر، چايىڭنى ئاپ كەل. مەڭزىدىن قان تېمىپ تۇرىدىغان ئايال ساماۋەرنى كۆتۈرۈپ كىردى ۋە چاي تەييارلاشقا زوڭزايدى. قويە كېلىنچەك! دېدى غېنى داستىخاننى يانپاشلاپ يېنىچە يېتىپ. كېچىلىككە كۆڭۈلنى ئاچىمەن، ياخشى كۈت ھە! ۋۇي قۇرغۇر سارت! ئايال يەر ئاستىدىن قاراپ مىيىققىدە كۈلۈپ قويدى. ئاز-ئازدىن دەملىنىپ تىنىمسىز سۇنۇلىدىغان قازاق چېيى تولىمۇ لەززەتلىك. نۇرىغا بۇ چاي بەك يارايدۇ. ئۇ غېنى ئاكىسىنىڭ تەرلەپ تۇرۇپ ئىچىشىگە قىزىقىپ، 12 پىيالە بولدى، غېنى ئاكا، دېدى. 30 ئىچىمەن، بىر پاقلاننى يالغۇز يەيمەن. قىمىزدىنمۇ 30 ئاپقۇر ئىچىمەن. غېنى ئاكانىڭ كارامىتىنى مۇنۇ يەڭگەڭ شۇ چاغدا كۆرىدۇ تېخى. نۇرى ئون نەچچە كۈندىن بېرى بۇ قوپال چاقچاققا كۆنگەن ئىدى. بەش-ئالتە نەپەر قازاق يىگىت غېنىنىڭ پۈتۈن كىيىملىرىنى سالغۇزۇپ، چىمەلتەك قوللىرىنى كۆرسىتىپ قاقاقلاپ كۈلۈشۈپ، غېنى ئاكاڭ بۇرغاكەن، ئۆزى ئۈلكۈت، بىر نەكەسى كىشىك، دېيىشكەندە، نۇرى نومۇس قىلىپ ئۆيدىن قېچىپ چىقىپ كەتكەن ئىدى. مانا ھازىر ئۇ قېلىنلىشىپ قالدى. غېنى ئاكىسى قىڭغىر ياقىلىق كۆك كۆڭلىكىنى يۇقىرىغا قايرىپ، بەدىنىنى ئېچىپ قويۇپ، چىپىلداپ تەرلەپ ئولتۇرۇپ، راست دېگەندەك پاقلاننىڭ يېرىم گۆشىنى يەپ بولدى. ئارقىدىن ئىككى چۆچەك شورپا ئىچتى-دە، كېكىرىپ قويۇپ، ئىشىكتىن كۆرۈنۈپ تۇرغان قارىغاي ئارىسىنى كۆرسىتىپ، كۆردۈڭلارمۇ ئاۋۇ ئىلىكنى؟ دېدى-دە، قولىغا ئوۋ مىلتىقىنى ئالدى. جانىۋارنىڭ ئەجىلى توشقان چېغى، قارا، چەكچىيىپ تۇرۇشىنى. تەگكۈزەلمەيسەن. كۆزۈم كۆرمىگەن بولسا تەگكۈزەلمەيتتىم. ئارىلىق كۆپ بولسا 600 مېتىر كېلە. مېنىڭ مىلتىقىم 1000 مېتىر ئىچىدىكى بولان خوي. بەسلىشەيلى ئەمسە، دېدى ئۆي ئىگىسى قىزىقىپ. تەگكۈزەلىسەڭ، تورۇق يورغام سېنىڭ، تەگكۈزەلمىسەڭ، ئالىيېتىڭنى بېرىسەن. ياق، تەگكۈزەلمىسەم، ئالىئات سېنىڭ، تەگكۈزەلىسەم، كېلىنچىكىڭ بىر كېچە مېنىڭ. قانداق؟ غېنى شۇنداق دېدى-دە، يەردە سۇنايلىنىپ دۈم يېتىپ، كېيىكنى قورۇلغا ئالدى ۋە تەپكىنى باستى. گۇم قىلغان ئاۋازدىن تاغلار جاراڭلىدى. نە-نەلەردىن ئەكس سادا كەلدى. ئاتلار كىشنىدى. قۇشلار پەرۋاز قىلىشتى. كېيىك غايىب بولدى. يىقىلدى! قاچتى! ئىككى يىگىت توقۇقلۇق ئاتلارنى مىنىشىپ چاپتۇرۇپ كېلىشتى. بىردەمدىن كېيىن بوغۇزلانغان كېيىكنى ئۆڭتۈرۈپ قايتىپ كېلىشتى. ئوق كېيىكنىڭ نەق پېشانىسىگە تەگكەن ئىدى. غوجانىياز بەگ مەرگەن ئىكەن! دېدى نۇرى خۇشال بولۇپ. نېمە دېگەن قالتىس؟ غوجانىياز دېگىنىڭ كىم ئۇ؟ بىلمەمسىنا، قۇمۇللۇق ئىنقىلابچى، ئاۋۋال تۇرپان، ئاقسۇ، قەشقەرلەرنى ئېلىپ نام چىقارغان، كېيىن شېڭدۇبەنگە ئورۇنباسار رەئىس بولغان. شېڭدۇبەن ئۇنى خائىن دەپ تۈرمىدە بوغۇپ ئۆلتۈرۈۋەتتىغۇ. ئادەم تېپىلماي مېنى شۇنىڭغا ئوخشاتتىڭما؟ دۇبەننى ئاتالمىغان ئۇنداق مەرگەننى كۆتۈر نېرى. مەن دېگەن ئەكبەر باتۇرغا تەڭ مەرگەن. غوجانىياز قالتىس ئادەم غېنىكا. ئۇنى شېڭدۇبەن ئالداپ كەتتى. ئۇ مامۇت سىجاڭنىڭ گېپىگە كىرىپ، قەشقەردىن ئۈرۈمچىگە كەلمىگەن بولسا، قالتىس ياخشى بولاتتى. شېڭ دېگەن ھىيلىگەر ئۇنى مەنسەپ بىلەن ئالداپ، يوقىلاڭ بەتنام بىلەن جايلىدى. تۆمۈر خەلىپە دېگەن ئادەممۇ ئالدانغان. نېمىشقا ئىبرەت ئالمىدىكىن؟ شېڭ دېگەن ھىيلىگەر نېمە؟ ستالىننى، ماۋزېدۇڭنى ئالدىيالىدى. جياڭ كەيشىننىمۇ ئالدىدى تېخى. مانا قارا، گېرمانلار بۇ يىل 6-ئاينىڭ 21-كۈنى سوۋېت ئىتتىپاقىغا تۇيۇقسىز ھۇجۇم قىلىۋىدى. شېڭ دەرھال ئۆزگەردى. ئۇ ئەمدى ستالىنغا، ماۋزېدۇڭغا قارشى چىققۇدەك، جياڭ كەيشىگە يۆلەنگۈدەك. سۆزلە، نۇرى. ھە، خېلى جىق نەرسىنى بىلىدىكەنسەن جۇمۇ. ستالىننىغۇ بىلىمەن. ماۋزېدۇڭ دېگىنىڭ كىم ئۇ؟ جۇڭگو كومپارتىيىسىنىڭ داھىيسى. تېخىمۇ تەسلەشتۈرۈۋەتتىڭغۇ ئۇنى، ئۇمۇ مەرگەنما؟ سىياسىي پارتىيىنىڭ داھىيسى. دېدى نۇرى بۇ خىل تېمىدا سۆزلەشكە تولىمۇ ھەۋەسكار بولغاچقا تېخىمۇ جانلىنىپ. بۇنىڭدىن 20 يىل بۇرۇن جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسى قۇرۇلدى. بىزگە ئوخشاش ھۆكۈمەتكە قارشى قەيسەرلەر دېگىنە. بىز دېگەن نېمە؟ ئۇلار دېگەن پۈتۈن جۇڭگودا گومىنداڭنى ئاغدۇرۇپ سوتسىيالىزم قۇرۇش، پۈتۈن دۇنيادا كوممۇنىزم قۇرۇشنى مەقسەت قىلغان پارتىيە. نېمە ئەزىم دېدىڭا؟ ئۇ قانداق پادىشاھ؟ غېنى قىزىقىپ قوشۇمىسىنى تۈردى. سوتسىيالىزم. سوتسىيالىزم دېگىنىڭ نېمە ئۇ؟ ئۇ دېگەن كىشىنى كىشى ئەزمەيدىغان، ھەممە ئادەم باراۋەر، باياشات ياشايدىغان جەمئىيەت. ئىشچىلار، دېھقانلارنىڭ ھۆكۈمىتى. بايلارنى يوقاتسا، بىزدەكلەر كىم بىلەن ئېتىشىدۇ؟ زېرىكىپ ئۆلىدىكەن-دە كىشى. ياق، ئۇ بولمايدىغان پادىشاھكەن. پۈتۈن دۇنيادا ئېزىلىش تۈگىسە، زۇلۇم بولمىسا، ئادەملەر قولىدىن نېمە كەلسە شۇنى قىلىپ، نېمە لازىم بولسا شۇنى ئېلىپ، خۇشال-خۇرام توق يەپ، ياخشى كىيىپ ئويناپ، كۈلۈپ ياتسا، بۇنىڭ نېمىسى يامان؟ جەننەت دېگىنە! دېدى غېنى كۈلۈپ. نان قېپىلا يايراپ كېتىدۇ دېگىنە، بىزدەك ئوغرىلار قىلىدىغان ئىش يوق، زېرىكىپ ئۆلىدۇ-دە، خوتۇندىن نەچچىسى راۋا بولىدۇ ئۇ چاغدا. نىكاھ، ئائىلە بولمىغۇدەك، كىم كىمنى خالىسا شۇنىڭ بىلەن ئەر-خوتۇن بولىدىكەن. بالىلارنى جەمئىيەت باقىدىكەن، ئادەملەرنىڭ ئېڭى يۇقىرى بولىدۇ-دە. ئالداش، خىيانەت، بوزەك قىلىش، تۈرمە، جازا دېگەنلەر بولمايدۇ. ئەسكەر، ساقچى، سوت، رەئىس، دۇبەن، شاڭيۇ، مىڭبېگى دېگەنلەرمۇ بولمايدۇ. پاھ، پاھ، قالتىسكىنا! دېيىشتى چارۋىچىلار ئاڭلاپمۇ باقمىغان ئاجايىپ سۆزلەرگە قىزىقىپ. ئۇيغۇر، خەنزۇ، خىتاي بولامدا؟ مىللەت بولمايدۇ، ئادەملا بولىدۇ. ئاڭلىدىڭمۇ، بۆرىۋاي؟ خوتۇنۇڭ غېنى بىلەن ئوينىسا ساۋاپ يۈرمە. كوممۇنىزم دېگەن شۇ. يايلاققا تازا بابكەن، قويمۇ، قىمىزمۇ، خوتۇنمۇ كۆپچىلىكنىڭ. نۇرغاي شاھنىڭ ھالىغا ۋايكەن-دە، بىر كېچىدە 10 ئەرنى ئۇزاتسا. ھەممىلا ئىشقا قوپال چاقچاق ئارىلاشتۇرۇشقا ئادەتلەنگەن غېنى قاقاقلاپ كۈلدى-دە. بولۇشە، كېيىكنى كاۋاپ قىلىش، بۈگۈن مۇنۇ مىڭمارال قوغۇنلىرىدا ھېلىقى پادىشاھلىقنى قۇرىمىز! دەپ ۋارقىرىدى. نەدىندۇر كەچتە ئۆلەڭچىلەر كېلىشتى. قىمىز ئىچىش، گۆش يېيىش، ئىپار ھىد ساپ تاغ ھاۋاسىدا نەپەسلىنىپ، ئاۋازىنى بولۇشىغا قويۇۋېتىپ ناخشا-ئۆلەڭ ئېيتىش، ئاياللار بىلەن ئەرلەر ئېيتىشىپ، ئاۋۋال بىر-بىرىنى ماختىشىپ، ئارقىدىن بىر-بىرىنى چۆكۈرۈپ، قىزىق قوشاق توقۇپ بەسلىشىش نۇرىغا تولىمۇ كۆڭۈللۈك تۇيۇلدى. ئۇنىڭ مەيلى كىمگىلا بولسۇن، كوممۇنىستىك پارتىيە، سوتسىيالىزم ۋە ئىككىنچى جاھان ئۇرۇشى، ياپونغا قارشى ئۇرۇش، گومىنداڭ بىلەن كوممۇنىستىك پارتىيە ئوتتۇرىسىدىكى توقۇنۇش، شىنجاڭدىكى يوشۇرۇن ئىنقىلاب ۋە يوشۇرۇن ئاپەت، خېيىم-خەتەر، ئومۇمەن، جۇبىڭ نازىردىن ئاڭلىۋالغانلىرىنى سۆزلىگۈسى كېلەتتى. ئۇ سۆزلەپ كىشىلەرنى ئۆزىگە تارتىشنى مەقسەت قىلىمەن دېگەندىن كۆرە، ئۆزىنىڭ ھايات يولىغا رەڭ بېرىۋاتقان يېڭى بىر ئىدىيەنى شۇ سۆزلەر بىلەن ئۆزلەشتۈرۈۋاتىمەن دېگەننى كۆپرەك ئويلايتتى. ئۇ مۇشۇ كوممۇنىزم يولىلا ئۆز دۈشمەنلىرى بىلەن ئاخىرغىچە ئېلىشىش ۋە ئۇلارنى تارمار قىلىشنىڭ توغرا يولى دېگەن تونۇشقا كەلگەن ئىدى. چۈنكى نامراتلار ئىنتىلگەن بۇ يولغا نامراتلارنىڭ قان تەرى بىلەن، ھالاۋەت كۆرۈۋاتقانلارنىڭ چىش تىرنىقى بىلەن قارشى چىقاتتى. ناخشا-ئۆلەڭ ئېيتىلماقتا. گويا پۈتۈن تاغ، قارىغايلار جۆر بولماقتا. قاراڭغۇ چۈشۈپ، تاغنىڭ سوغۇق ھاۋاسى ئادەملەرنى كىگىز ئۆيلەرگە ھەيدەۋاتقان بولسىمۇ، شادلىق، خۇشاللىق مەستلىكى تېخىمۇ كۈچەيمەكتە ئىدى. غېنى تامبىلىدىن باشقا كىيىمىنى سېلىپ تاشلاپ، يەلپۈنۈپ تۇرغان شىم ئۈستىدە بىر ئەسكى توقۇمنى سېلىپ، بېشىغا ئېگەرنى قويۇۋېلىپ، ئوڭدا يېتىپ خورەك تارتىپ ئۇخلىۋالدى. ئۇ كۆزىنى ئېچىپ، يېنىدا يانپاشلاپ سوغۇقتىن شۈمشىيىپ ياتقان نۇرىغا: «غوجىنى ياز دېدىڭما؟ ھېلىقى قۇمۇللۇقنى. قالتىس مەرگەن دېگىنە!» دېدى. «قالتىس!» دېدى نۇرى ئۇزاق ئەسنىۋېلىپ. «باتۇر-دە، بىزدىن چىققان پۇگاچيوف.» «پۇگاچ دېگىنىڭ كىم ئۇ؟» «پادىشاھقا قارشى قوزغىلاڭ كۆتۈرگەن ئورۇس دېھقانلىرىنىڭ باشلىقى.» «دېھقانما؟» «دېھقان، غوجىنىيازمۇ دېھقان. قۇمۇلنىڭ تاراتۇ دېگەن تېغىدىن چىققان دېھقان. ئۇنىڭ دادىسى مەمەتنىياز ھاجى دېگەن ئادەمكەن.» «تازا بىلىدىكەنسەن-ھا!» غېنى يوغان گەۋدىسىنى چاققان كۆتۈرۈپ، نۇرىغا قىزىقىپ قاراپ قويۇپ، ئېگەرگە جەينەكلەپ يېنىچە بولدى. «سۆزلىگىنە، غوجىنىياز دېگەننى باتۇر دەيسەن. ئۇ چېلىشچىمۇ، پەشۋاچىمۇ، مۇشتلاشچىمۇ ياكى چامباشچىمۇ؟» «ئۇ دېگەن دېھقانلار قوزغىلىڭىنىڭ داھىيسى. نەچچە مىڭ دېھقاننى قوراللاندۇرۇپ، جىنشورىن ھۆكۈمىتىنى تىرە-پىرەڭ قىلىۋەتتى. تۇرپان، گوچۇڭلارنى ئېلىپ، ئاقسۇ، قەشقەرلەرگىچە باردى. شېڭ دوبەن ئاخىر ئالداپ-سالداپ، سوۋېت ئىتتىپاقىنى ئەلچى قىلىپ، غوجىنىياز بىلەن كېلىشىم تۈزۈۋېلىپ، غوجىنىيازنىڭ قولى بىلەن قەشقەردە قۇرۇلغان سابىت داموللا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى يوقىتىپ، بۇ جۇمھۇرىيەتنىڭ باشلىقى سابىت داموللىنى مامۇت سىجاڭ، غوپۇر تۈەنجاڭ دېگەن ئەسكەر باشلىقلىرىغا بۇيرۇق بېرىپ قولغا ئالغۇزدى. شېڭ دوبەن غوجىنىياز ھاجىغا جەنۇبىي شىنجاڭنى قوغداش قوماندانلىق شتابىنىڭ قوماندانى دېگەن چوڭ ئۇنۋاننى بەردى.» «نېمىنى بەرسە ئېلىۋېرىدىكىنا بۇ غوجام؟» دېدى غېنى خاپا بولۇپ. «شېڭ بىلەن نېمىشقا يارىشىدۇ؟ كۆتىگە تەپمەي ئۇ ھەزىلەكنىڭ!» نۇرى قاقاقلاپ كۈلدى. «سوۋېت ئىتتىپاقى غوجىنىيازغا قورال بەرگەن، يۆلىگەن. غوجىنىياز ھاجىمۇ سوۋېت كونسۇلىغا ئىشەنگەندە. مەھمۇت دېگەن بىر سوۋېت ئادىمى غوجىنىيازغا قەسەم ئىچىپ تۇرۇپ ۋەدە بېرىپتىكەنمىش.» غېنى غوجىنىياز توغرىسىدىكى بۇ گەپكە تولىمۇ قىزىقتى. ئۇ يالىڭاچ ئولتۇرۇپ قىلچە مۇزلىمايتتى. نۇرى بولسا چاپان بىلەن مۇزلىماقتا ئىدى. ئۇ كىگىز ئۆيگە كىرىپ كېتىشكە ئالدىرايتتى. لېكىن غېنى ئۇنى غوجىنىياز توغرىسىدا ئۇزاقراق سۆزلەپ بېرىشكە قىستىماقتا ئىدى. نۇرى شۈمشىيىپ ئولتۇرۇۋېلىپ، بۇنىڭدىن 10 يىل بۇرۇنقى ئۆز يۇرتىدا قوراللىق قوزغىلاڭ كۆتۈرگەن غوجىنىيازنىڭ ئومۇمىي ئىشلىرىنى سۆزلەشكە باشلىدى. غوجانىياز 1907-يىلدىكى تورپاقلار قوزغىلىڭى ۋە 5 يىلدىن كېيىن، يەنى 1912-يىلى تۆمۈر خەلىپە باشلىغان دېھقانلار قوزغىلىڭىغا قاتناشقان ۋە تۆمۈر خەلىپە ئۈرۈمچىدە ئالدىنىپ، زىيانكەشلىككە ئۇچرىغاندىن كېيىن، يۇرتىدىن قېچىپ چىقىپ، گوچۇڭ، مورى، ئالتاي، بورتالا تاغلىرىدا ئوۋچىلىق قىلىپ، بۇغا، بۆكەن ئوۋلاپ، ئىسھاق دېگەن نام بىلەن تىجارەت قىلىپ يۈرگەن. كېيىن ئائىلىسىگە ئۆزىنىڭ قاچقانلىقى سەۋەبىدىن خان ئوردىسىدىن زۇلۇم كېلىۋاتقانلىقىنى توقسۇنلۇق نىياز شيەنزۇدىن ئاڭلاپ، قۇمۇل ۋاڭغا ئىككى دانە ياخشى ئات سوۋغا قىلىپ يۇرتىغا قايتىپ كەلگەن. ۋاڭنىڭ كەچۈرۈم قىلىشىغا ئېرىشىپ، 200 نەپەر ئوردا مۇھاپىزەتچى چېرىكلىرىگە مۇئاۋىن باشلىق بولغان. ئۆزىنىڭ كاتتا مەرگەنلىكى، باتۇر مەردلىكى بىلەن قۇمۇل ۋاڭىغا ياراپ قالغان. كېيىن زۇلۇم ۋە ھاقارەتكە چىدىماي قوزغالغان سالى مەمەتنىياز دورغا، ئابدۇنىياز مىراب، ئابدۇل دۈيجاڭ، پازىل دورغا، سەدەپ قورمال، ناسىر قاتارلىقلارنىڭ قوراللىق قوزغىلىڭغا قاتناشقان ۋە 1932-يىلى 6-ئايدىن باشلاپ قۇمۇل دېھقانلار قوزغىلىڭىنىڭ باش قوماندانى بولۇپ سايلانغان بۇ ئادەم توغرىسىدا ئاڭلىغان. ئوقۇغانلىرىنى غېنى ئاكىسىغا خۇددى مىڭ بىر كېچە ھېكايىلىرىنى سۆزلىگەندەك زوق بىلەن سۆزلەشكە باشلىدى. نۇرى سۆزلەيتتى، غېنى پۈتۈن دىققىتى بىلەن ئاڭلايتتى. تىنىق ئاسماندا چەرخ يۇلتۇزلار جىمىرلايتتى. ئاي قارامتۇل قارىغايلار ئۈستىنى ئاققۇچ نۇر بىلەن سۆيۈپ، يىراقتىكى تىك، مۇزلۇق چوققىلارنى غىل-پال يورۇتۇپ، سۈزۈك ئاسماندا ئاستا ئۈزەتتى. شەرقتىن چىقىۋاتقان سوغۇق مۇزدەك تاغ شامىلى، ھەسەل ھەرىلىرىمۇ ئېغىز تېگىشكە ئۈلگۈرەلمىگەن پۇراقلىق گۈللەرنىڭ ھىدلىرىنى ئەكېلىپ، گۈزەل ئارزۇدا تېپچەكلىگەن قەلبلەرگە ھەدىيە قىلاتتى. نەدىدۇر بۇغا ھۆركىرىمەكتە، ئايغىر كىشنىمەكتە. چارۋا ئىگىلىرىنىڭ ئەڭ راھەتلىك كۈنلىرىنى ھايات خاتىرىسىگە ناخشىلىرى بىلەن قالدۇرماقچى بولۇشقاندەك، مالچىلار تېخىمۇ قىزىپ ئۆلەڭ ئېيتىشماقتا. كۆيۈۋاتقان قارىغايلار چاراسلىماقتا. مەززىلىك قوي گۆشى پۇراق چاچماقتا. ئىشتىھاسى ئېچىلغان ئادەملەر توختىماي يېمەكتە، ئىچمەكتە، كۈيلىمەكتە، كۈلمەكتە ئىدى. نۇرى خۇددى مەست بولۇپ قالغاندەك توختىماي سۆزلىمەكتە. بۇنچە كۆپ يېڭى گەپلەرنى ئۇ نەدىن يىغدىكىن؟ ئەلۋەتتە، ھەممە گەپ گىمنازىيىدە بولۇنغان. ئۇلارنىڭ تېگى قۇمۇللۇق. ئۆزبېكىستاندا غوجانىياز ھاجىنىڭ غەمخورلۇقى بىلەن ئوقۇپ كەلگەن مۇئەللىمى ئۆز غەمخورچىسىنىڭ ۋاپاتىغا قاتتىق قايغۇرۇپ، بىگۇناھ ئادالەت ئۈچۈن جان تىكىپ كۈرەش قىلغانلىقى ئۈچۈن ئىنسان ئاچكۆزلۈكنىڭ ئەڭ غالجىر ۋەكىللىرى تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن بۇ بۈيۈك ئىنسان غوجانىياز ھاجى توغرىسىدا نۇرغۇن قېتىم سۆزلەپ بەرگەن ئىدى. نۇرى سۆزلىگەندە ئۇستازىنى دوراپ، گويا رومان ئوقۇۋاتقاندەك چىرايلىق، تەسىرلىك جۈملىلەرنى ئىشلىتەتتى. غېنى ئاكىسىنىڭ يېنىدا ئۆزى بىلەن بىللە تاغقا قېچىپ چىققان باتۇرمۇ، ئابدان بايمۇ كېلىپ يانباشلىدى. غوجانىياز ھاجى باش قوماندان بولغاندىن كېيىن خەلقنى ئىتتىپاقلاشتۇرۇپ، جىنشۇرىن ئەسكەرلىرىگە زەربە بېرىپ، خەلقنى زۇلۇمدىن قۇتۇلدۇرۇشقا قەسەم بەردى. تاراتۇ دېگەن يەردە يىغىن ئاچتى. بۇ يىغىنغا قوزغىلاڭچىلار باشلىقلىرىدىن قۇربان دورغا، سالى مەمەتنىياز دورغا، ئابدۇنىياز مىراب، باقىنىياز دورغا، سالى دورغا، ناسىر مۇتسىپ، مۇشۇلارغا ئوخشاش جان پىدا ئەزىمەتلەر قاتناشتى. ئۇلار تۆت ئىشنى قارار قىلدى. بىرىنچى، باش قوماندان غوجانىياز ھاجىغا قەتئىي بويسۇنۇش. كىم بويسۇنمىسا ئېتىش. ئىككىنچى، سالى دورغا بىلەن باقىنىياز دورغىنى تاشقى موڭغۇلىيەگە قورال-ياراغ ۋە ياردەم تەلەپ قىلىشقا ئەۋەتىش. ئۈچىنچى، يولۋاسقا نەسىھەت قىلىپ، بۆلگۈنچىلىك قىلماسلىق قەسەم ئىچكۈزۈش. تۆتىنچى، شىنجاڭغا بىر قېتىم كېلىپ كەتكەن ماجۇڭيىڭنى يەنە تەكلىپ قىلىپ، جىنشۇرىن ئەسكەرلىرىگە ئالدى تەرەپتىن زەربە بېرىش. غوجانىياز ئارقا يول بىلەن تۇرپانغا ئۆتۈپ، قوشۇننى كېڭەيتىش. شۇنىڭدىن بېرى غوجانىياز دېگەن ئىسىمنى ھەممىلا ئادەم بىلىپ كەتتى. قۇمۇل دېھقانلار قوزغىلىڭى دېگەن سۆز غوجانىياز قوزغىلىڭى دېيىلىدىغان بولدى. بىر تارىخ بېتى بىر ئادەمنىڭ نامى بىلەن ئاتىلىدىغان ئىش تولىمۇ كەم ئۇچرايدىغان ئىش. ئىسكەندەر يۈرۈشى، چىڭگىزخان ئىستىلاسى، ناپولېئوننىڭ ھەربىي يۈرۈشى، ھازىرقى گىتلېرنىڭ تاجاۋۇزى دېگەندەك ئىشلار مانا شۇنداق شۆھرەت ئىگىلىرىگە نەچچە يۈز مىڭلىغان ئادەمنىڭ پائالىيەت خاتىرىسىنى بېغىشلاشتىن كەپ چىققان. غوجانىياز قۇمۇل تاغلىرىدا قانچە قېتىم جىنشۇرىن ئەسكەرلىرى بىلەن قانلىق جەڭلەرنى قىلدى. ئۇ ئەتراپىغا مىڭلىغان پىداكارلارنى توپلاپ، تاياق-توقماق، پالچا-گۈرجەكلەر بىلەن ھۆكۈمەت ساقچى ئىدارىلىرىگە، قوراللىق قىسىم گېزەرمىلىرىگە ھۇجۇم قىلىپ، خەلقنى قوراللاندۇردى. جىنشۇرىن ئالاقزادە بولۇپ، ئەڭ قاۋۇل، ھەربىي تەلىم كۆرگەن گېنېراللىرىنى يۆتكەپ كېلىپ، ئەڭ ياخشى قوراللار بىلەن قوراللانغان ئەسكەرلىرىنى ئىشقا سالدى. قۇمۇل بىلەن ئۈرۈمچى ئارىلىقىدىكى 700 كىلومېتىردەك تاشيول باش-ئايىغى يوق قوراللىق ئەسكەرلەر بىلەن تولۇپ كەتتى. قۇمۇل تاغلىرىنىڭ ھەممىلا غول جىلغىلىرىدا يۈرەكزادە بولۇپ، شۈمشى يېيىشكەن ھۆكۈمەت ئەسكەرلىرىنىڭ ئىزى چۈشتى. لېكىن غوجانىياز يېڭىلمىدى. پاكار، دوغىلاق، كەڭ يەلكىلىك، قويۇق ساقاللىرى تىك-تىك بولۇپ تۇرىدىغان، قويۇق قاشلىرى ھۆرپىيىپ تۇرىدىغان كەسكىن، چۇس سەپرا، ئاددىي-ساددا، گېپى تۈز غوجانىياز ھاجىنىڭ «ھوي لومۇدى، ئىنەڭنى ھوي مۇرتەت» دەپ تىللاشلىرى ھەممىگە تونۇشلۇق بولۇپ، قوزغىلاڭچىلارنىڭ ئادەت تىلىغا ئايلىنىپ قالدى. 1931-يىلى غوجانىياز ئۆز قىسىملىرىنىڭ قورالى ئاز، ياخشى تەربىيە كۆرمىگەن تاغلىقلاردىن بولۇشىغا قارىماي، قۇمۇل شەھىرىگە ھۇجۇم قىلدى. لېكىن شەھەرنى ئالالمىدى. غوجانىياز ئاخىرى سەددىچىن سېپىلىنىڭ سىرتىدا ما بوفاڭ تەرىپىدىن مەغلۇپ بولۇپ، تەمتىرەپ يۈرگەن ما جۇڭيىڭغا قۇمۇلنى قوغداۋاتقان ليۇ شىزېڭ دىۋىزىيىسىنى تارمار قىلىشقا تەكلىپ بەردى. ما جۇڭيىڭ تەكلىپنى قوبۇل قىلىپ، شىنجاڭغا يەرلىك خان بولۇشنىڭ پۇرسىتى كەپتۇ دەپ ئويلاپ، ھالىدىن كەتكەن 500 چېرىكنى باشلاپ، گەنسۇ شىنجاڭ چۆللىرىنى بېسىپ، شىنجاڭغا يۈرۈش قىلدى. ئۇنىڭ ئارانلا 200 ئادىمى بار ئىدى. ئۇ بار-يوقى 97 تال قورال بىلەن 200 نەپەر ئەسكىرىنى قوراللاندۇرۇپ، تاغلىقلارغا قوشۇلۇپ، قۇمۇل شەھىرىگە ھۇجۇم قىلدى. لېكىن ليۇ شىزېڭ قىسىملىرى قۇم خالتىلىرى بىلەن تام ياساپ، قاتتىق مۇداپىئە تۈزدى. قوزغىلاڭچىلار شەھەر دەرۋازىسىنى پارتلىتىپ كۆرگەن بولسىمۇ، شەھەرگە كىرەلمىدى. ما جۇڭيىڭ دەرھال باركۆل شەھىرىگە ھۇجۇم قىلىپ، ئۇ يەرنى ئالدى ۋە 500 تال قورالغا ئىگە بولدى. ئۇ ئەسكەرلىرىنىمۇ، قورالىنىمۇ كۆپەيتىۋالدى ھەمدە ئۈرۈمچىدىن قۇمۇلغا ياردەمگە كېلىۋاتقان دوگوجى برىگادىسىنى غوجانىياز بىلەن بىللە توسۇپ مەغلۇپ قىلىپ، نۇرغۇن قورالنى غەنىيمەت ئالدى. بۇ ئۇرۇشتا غوجانىياز نۇرغۇن چىقىمدار بولدى، نۇرغۇن جاپا تارتتى. ھەتتا ئالتە-يەتتە ئادەم بىلەن قېلىپ، ئاتتىن ئايرىلىپ، پىيادە يول ماڭغان چاغلىرىمۇ بولدى. لېكىن غەنىيمەت قورالنى ما جۇڭيىڭ ئېلىپ، كۇلىغا ئەنشى شەھىرىگە قاراپ تىكىۋەتتى. غوجانىياز بۇ چاغدا «ئىنەڭنى لومۇدى، قارا كۆڭۈل» دەپ ئۇنىڭ ئارقىسىدىن تىللاپ قالدى. غوجانىياز تاغلىقلارغا تاياندى. ئۇ يەنە تاغلىقلارغا تايىنىپ، موڭغۇلىيىنىڭ ياردىمى بىلەن ئۆزىنى تۈزۈۋالدى. 1932-يىلى كۈزدە پىچانلىقلار كۆتۈرۈلدى. تۇرپان ئاستانىدىن مەخسۇت مۇھىتى باشلىق يېڭى بىر قوزغىلاڭ كۆتۈرۈلدى. مەخسۇت مۇھىتى تۇرپان ئاستانىدىكى باي ئائىلىنىڭ ئوغلى. ئۇلار موسۇل مۇھىتى، مەخسۇت مۇھىتى، مامۇت مۇھىتى، گوسۇل مۇھىتى دەپ تۆت ئاكا-ئۇكا ئىدى. بۇلاردىن مەخسۇت مۇھىتى تەرەققىياتپەرۋەر زىيالىي بولۇپ، 1920-يىللاردا سودا قىلغاچ موسكۋاغا بېرىپ، بىر نەچچە يىل تۇرغان. سوۋېت ۋەتەنسۆيەرلىرىنىڭ تەربىيىسى ۋە تەسىرى بىلەن ئويغىنىپ، ئۆزىنى خەلقنىڭ ئۈستىدىكى زۇلۇم تېغىنى ئاغدۇرۇشقا بېغىشلىغان. ئۇ «ھاياتىڭ خەلقىڭگە بېغىشلانسىلا، ئۇنىڭ مەنىسى بولىدۇ» دېگەن. ئۇ ئۈرۈمچىگە قايتىپ كېلىپ، قېرىنداشلىرى موسۇل مۇھىتى، مامۇت مۇھىتىلارغا باي بولۇشقىلا بېرىلىپ كەتمەي، خەلقنى زۇلۇمدىن قۇتقۇزۇش ئۈچۈن كۈرەش قىلىش لازىم دەپ تاپىلىغان ۋە بۇرھان شەھىدكە ئوخشاش يېقىنلىرىغا ئۆز نىيىتىنى ئېيتىپ، قوللاشقا ئېرىشىپ، يەتتە كىشىنىڭ تەركىب تاپقان قەلەمتىراش ناملىق تەشكىلات قۇرغان. ئاستانىدا ئېتىلغان بىرىنچى ئوق ئەنە شۇلارنىڭ. جىنشۇرېن ھاكىمىيىتىنىڭ زۇلۇمى جان-جېنىدىن ئۆتۈپ كەتكەن بۇ دېھقانلار غوجانىياز ھاجى پىچانغا كەپتەك دېگەن خەۋەرنى ئاڭلاپلا، تەرەپ-تەرەپتىن تاياق-توقماق كۆتۈرۈپ، ئاستانىدىكى بىر نەچچە ئۆيلۈك گۆركەش، جازانىخور، ئەپيۈنكەش قارا پوزۇللارنىڭ ھويلىسىغا باستۇرۇپ كىرىپ، مال-مۈلكىنى بۇلاپ، داڭزىلىرىنى كۆيدۈرۈپ، بۇتلىرىنى چېقىپ، تېرە-پېرەڭ قىلىۋەتكەن. ياشاپ كەت، تۇرپانلىقلار، ئوغۇل بالىكەن، بىزمۇ شۇنداق باشلايمىز، نۇرى، قېنى سۆزلە! مەخسۇت مۇھىتى ئۇلارغا باش بولۇپ، ھەش-پەش دېگۈچە مالۈجاڭ دېگەننىڭ بىر يېڭى ئەسكىرىنى بىر نەچچە سائەتتىلا يوق قىلىپ، بىر نەچچە يۈز تال مىلتىق، نۇرغۇن ئوق-دورىغا ئېرىشىدۇ. ياشاپ كەت، ھە! مەرگەن ئوۋچىلار قورال تارقىتىلىدۇ. ئۇلار بىر نەچچە كۈندىلا بىر نەچچە يۈز كىشىگە يېتىدۇ. ئۇلار تۇرپان، توقسۇن، پىچان دېھقانلىرى خۇش بولۇپ قوللىرىغا تاياق-توقماق ئېلىپ، ئاستانىدىكى مەخسۇت مۇھىتلارنىڭ كاتتا قورۇسىغا تەرەپ-تەرەپتىن كېلىپ قوشۇلىدۇ. ئۇلار قۇمۇل تاغلىرىدىكى غوجانىياز ھاجىغا يۈسۈپ دېگەن شوپۇردىن خەت ئەۋەتىدۇ. ئۇلار راسا كۈچىيىۋاتقاندا، 1932-يىلى 12-ئاينىڭ باشلىرىدا، 9 يىل بۇرۇن دېگىنە. ھە، شۇنداق. گوچۇڭدىن تۇرپانغا ناھايىتى نۇرغۇن ئەسكەر كېلىدۇ. ئۇلار تۇرپان كونا شەھىرىدىكى جىنشۇرېننىڭ بىر لۈي ئەسكىرى بىلەن بىرلىشىۋالسا ئىش چاتاق بولاتتى. شۇڭا قوزغىلاڭچىلار كېچىلەپ يۈرۈش قىلىپ، يوغان تېرەك دېگەن يەر ئارقىلىق كەلگەن 1000دىن ئارتۇق ئەسكەرگە ھۇجۇم قىلىدۇ. ياشا! ئۇرۇش قاتتىق بولىدۇ، لېكىن دۈشمەننى توسالمايدۇ. دۈشمەن تۇرپان شەھىرىگە كىرىۋالىدۇ. ھەي، ئاپلا! تاڭغا يېقىن مالۈجاڭغا ئۈرۈمچىدىن يەنە ياردەمگە ئەسكەر كېلىدۇ. بەزىلەر قاچايلى دەيدۇ. مەخسۇت مۇھىتى ئۇلارغا ھۇجۇم قىلىشقا بۇيرۇق بېرىدۇ. ئوغۇل بالا! تاڭ ئالدىدا قاتتىق ھۇجۇم بولىدۇ. دۈشمەن ئۈرۈمچىگە قاچىدۇ. شۇ كۈنىلا خەلق 2000دىن ئارتۇق دۈشمەننى يوقىتىدۇ. بىر قانچە مىڭ تال مىلتىق، نۇرغۇن ئوق-دورا، ئات-ھارۋا، كىيىم-كېچەكلەرنى ئولجا ئالىدۇ. خەلق قوراللىنىپ كۈچىيىپ، كونا شەھەرگە ھۇجۇم قىلىدۇ. شەھەردە نەچچە مىڭ ئەسكەر بولغاچقا، ئىككى تەرەپنىڭ ئوقلىرى قوماچ قورۇغاندەك پاراسلاپ، قىيقاس-چۇقان تۇرپان ئاسمىنىنى قاپلايدۇ. پىدائىيلار يامغۇردەك يېغىۋاتقان ئوققا قارىماي، شەھەر سېپىلىغا ھۇجۇم قىلىپ، دەرۋازىلارغا ئوت قويىدۇ. ئوت يالقۇنى ئاسمان پەلەك ئۆرلەيدۇ. مالۈجاڭ قورقۇپ قېچىپ كېتىپ، ئوق ئېتىشنى توختىتىپ، ئاق بايراق چىقىرىدۇ. ۋا ئاناڭنى! قوزغىلاڭچىلار نۇرغۇن ئولجا بىلەن تېخىمۇ كۈچىيىدۇ. پاھ، تۇرپانلىقلار قالتىسكەن جۇمۇ! لېكىن پىچانغا ھۇجۇم قىلماق تەس بولىدۇ. ئۇ يەردە خېلى قوراللانغان نەچچە مىڭ ئەسكەر بار ئىكەن. ئاق ئورۇسلارنىڭ بىر پولك ئەسكىرىمۇ پىلىموت، زەمبىرەكلەر، خىل مىلتىقلار بىلەن قوراللانغان ئىكەن. رۇسىيەدىن قېچىپ كەلگەن ئورۇس ئەسكەرلىرى نۇرغۇن سوقۇش كۆرۈپ پىشىپ كەتكەن خاۋارىجلار-دە. مەخسۇس مۇھىتى ئۆزىنىڭ قورۇسىنى قوماندانلىق شتابى قىلىپ، ئۆزى قوماندان بولىدۇ. ما شىمىڭ دېگەن تۇڭگاننى شىجاڭ، ئىنىسى مامۇت مۇھىتىنى لۈجاڭ قىلىپ تەيىنلەپ، راسا تەييارلىق قىلىپ، تۇرپان، ئاستانە، قارىغوجا، دۆكچۈن، توقسۇن، سىڭگىم، مورتۇق دېھقانلىرىنى بىردىن پولك، باتاليون قىلىپ، باشلىقلىرىنى تەيىنلەپ، مەشىق قىلدۇرۇپ، 1933-يىلى 1-ئايدا پىچانغا يۈرۈش قىلىپ، 12 كېچە-كۈندۈز جەڭ قىلىپمۇ پىچاننى ئالالمايدۇ. پاھ! ۋاي كاپىرەي! ئورۇسلارنىڭ ئىتلىقىنى! ئۇرۇشنىڭ 11-كۈنى قۇمۇل تەرەپتىن شېڭ زىخۇينىڭ نەچچە مىڭ ئەسكىرى پىچانغا تۇيۇقسىز ياردەمگە كېلىپ، ئارقا تەرەپتىن ئايروپىلان، تۆمۈر كونكىلارنىڭ ياردىمىدە مەخسۇت مۇھىتلارغا ھۇجۇم قىلىدۇ. مەخسۇت مۇھىتىنىڭ ئادەملىرى لەمجىن، خاندۇ، سىڭگىم ئېغىزلىرىدا توسۇپ زەربە بەرگەن بولسىمۇ، نۇرغۇن چىقىم تارتىدۇ. ئاخىر تۇرپاننى تاشلاپ توقسۇنغا چېكىنىدۇ. 1933-يىلى مەخسۇت مۇھىتى ئىلاجسىز مەسلىھەتچىلىرى ئىمىنباي، لۈكچۈن ۋاڭى سايىتلارنى باشلاپ، قارىغوجا قىسىملىرىنىڭ باشلىقى پولات پولكوۋنىكنىڭ مۇھاپىزىتىدە قۇمۇلغا غوجانىياز ھاجىنى ئىزدەپ ماڭىدۇ. مامۇت، ما شىمىڭلار ئەسكەرلەرنى يىغىپ قاراشەھەرگە كېتىدۇ. مەخسۇت مۇھىتى بىر نەچچە يۈز ئادەم بىلەن ئارقا يول تاغ ئارىلاپ مېڭىپ، بىر قونۇپ ئەتىسى قۇمۇلغا يېتىپ بارىدۇ. قۇمۇلنىڭ يېنىدىكى ئاستانە دېگەن يەردە شېڭ شىسەينىڭ قالدۇق ئەسكەرلىرى بىلەن ئۇرۇش قىلىۋاتقان غوجانىيازنى تاپىدۇ. ئىككى باشلىق قۇچاقلىشىپ كۆرۈشىدۇ. ئۇلار سۆھبەتلىشىدۇ، مۇڭدىشىدۇ، پىلان تۈزۈشىدۇ. كۈچىمىز ئاجىز، ما جۇڭيىننى تەكلىپ قىلايلى. بىرى مۇشۇنداق دەيدۇ. ئولومۇدى قورال يىغىپ، كۈچ يىغىپ چىققان ئىكەن، دەيدۇ غوجانىياز. شىنجاڭنى تۈگۈل، قۇمۇلنىمۇ ئېلىشىپ بەرمەي تىكىۋەتتى. يەنە چىقسا يەنە شۇنداق قىلارمىكىن؟ موڭغۇلىيە، سوۋېت بىزگە باشپاناھ بولغۇدەك، شۇلارغا تايىنايلى، دەيدۇ. بېلىققۇت شىركىتىدە ئاۋازغا ئېلىنىپ، بېلىققۇت تورىدا ئاڭلىتىلىۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ پەخىرلىك يازغۇچىسى زوردۇن سابىرنىڭ شىنجاڭ ياشلار ئۆسمۈرلەر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئانا يۇرت ناملىق رومانىنى بۈگۈن مۇشۇ يەرگىچە ئاڭلاتتۇق. داۋامىنى ئەتىكى ئاڭلىتىشىمىزدا داۋاملىق ئاڭلىتىمىز. بۇ رومان شىنجاڭنىڭ ھەر قايسى جايلىرىدىكى شىنخۇا كىتابخانىلىرىدا سېتىلىدۇ. دوستلارنىڭ بۇ روماننى سېتىۋېلىپ ساقلاپ قويۇشىنى ئالاھىدە تەۋسىيە قىلىمىز. بېلىققۇت خەزىنىسى، ئۇيغۇر خەلقىنىڭ ئۆرپ-ئادەت، مەشھۇر شەخس، تېبابەت، ماقال-تەمسىل، چۆچەك، رىۋايەت قاتارلىق ئۇيغۇر مەدەنىيەت خەزىنىسىدىكى بىباھا گۆھەرلەر. كارتون ئېلىپبە، قانۇن-نىزام، ئىشارەت تىلى، تەنتەربىيە، فىزىكا، خىمىيە قاتارلىق 600دىن ئارتۇق كەسپىي ساھەدىكى ئۇيغۇرچە، خەنزۇچە، ئىنگلىزچە ئۈچ خىل تىل، 6 مىليوندىن ئارتۇق سۆز، ئاۋاز ھەم سۈرەت بىر گەۋدىلەشتۈرۈلگەن كومپيۇتېر يۇمشاق دېتالى. بىلمىگەننى بېلىققۇتتىن بىل. بېلىققۇت خەزىنىسى.